غلام محمد ڀاڻ ٻاڻ وڌو ٿي نه وڌو ٿي ڪاٿي مسئلو پڄايو ٿي؟ ڀاڻ سائين ڪونه وڌو آهي اڃا ته. ڇو؟ بس انجڻ ٻنجڻ جي لاء معنيٰ تيل بيل ۽ پئسا ڪو ڀاڻ به اسان کي ضرورت آهي ته ڀاڻ به ڏيو اڃا. بابا ان کان ڀلاوڻي ڪو کڻو ڀاڻ وجهه جلدي ڪري مٿو اليڪشن اچڻ واري آ وري اسان کي پوء واندڪائي نه ملندئي پوء وري ميار نه ڏجانء مان هليو ويم اسلام آباد يا ورڪ ۾ نه پوء ڀاڻ نه ملندوئي جلدي ڪري ان کان ڀاڻ ٻاڻ کڻي اچي فصل کي ٺاهه. بس کڻي ايندا آهيون سڀاڻي ڀاڻ. ٺيڪ آ. السلام عليڪم سردار راجا خان السلام عليڪم. وعليڪم السلام سردار بيگم خان مس مس اچي ظاهر ٿيو آن ٻيا ته خير آهن شڪر آ ٻيا خير مزي ۾ اچو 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 ويهو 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 ويهو. ويهو بابا ويهو. سردار چيڪم خان ٻيا ڪهڙا حال آهن خوش آهيو ٻيا خير مزي ۾ الحمدلله شڪر آ. ٺيڪ آهي سڀ خير توهان خوش لڳا پيا آهيو طبيعت طبيعتون ٺيڪ آهن بابا ڪاروبار صحيح پيا هلن. شڪر آ شڪر آ الحمدلله ڏيو خبر ڀلا اڄ اهي اوچتو اوچتو خير ته آهي. بس سردار صاحب اصل ۾ ڳالهه ڇا هئي ته ويٺا هئاسين پنهنجي بنگلي تي جي. سنگت سڄي جو رايو هيو ته سردار چيڪم خان تون اليڪشن ۾ اٿ بابا. واه واه. ٽلڻ خان هر دفعي ووٽ وٺي هليو ٿو وڃي ته وري موٽي ئي ڪونه ٿو. واه واه. سڀني سنگت زور ڀريو پوء اسان به چيوسين مزا وٺون ايم اين اي ايم پي اي جا ته منسٽرن جا وٺون. واه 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 واه. پوء انهي خيال سان آياسين ته سردار اسان جو ڀاء آ دوست آ. ها بلڪل. اسان جا ووٽ جيڪي به آهن هيڏون جا اسان کي ملندا بابا ٽلڻ خان هر دفعي ته ڪونه وٺندو. بلڪل بلڪل. پوء ان خيال سان آيا آهيون توهان تي بابا اسان کي پنهنجو ووٽ به کپن ۽ جيڪي پنهنجو توهان جي هٿ ۾ ووٽ آهن اهي به کپن جيڪي اسان جي هٿ ۾ توهان تي ووٽ آهن اهي به کپن. بلڪل بلڪل سردار چيگم خان ڀلا هاڻي توهان کي ووٽ نه ڏينداسين ته ٻيو ڪنهن کي ڏينداسين سردار صاحب توهان جو انتخابي نشان ڪهڙو آهي. ها ڏس منهنجي سردار راجا خان ڪم واري ڳالهه ڪئي ٿي. بابا اسان جو انتخابي نشان آهي چيگم. واه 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 واه. چيگم اسان جو انتخابي نشان آ نالو به چيگم انتخابي نشان به چيگم. جمعدار اهي اسان جي ماڻهن کي ٻڌائي ڇڏ سردار صاحب جو نشان چيگم آ پاڻ به سردار چيگم خان ته نشان به چيگم. حاضر بابا. چيگم کي ٺپو هڻي ۽ سردار صاحب کي ڪامياب ڪرائڻو آ. ڪامياب ڪرائيندا انشاء الله سائين ڪامياب ڪرائيندا. ٻيو حڪم سردار صاحب. وڏي مهرباني سردار راجا خان وڏي مهرباني بابا. جمعدار! جي بابا. هتي جيڪي پنهنجا راهڪ بيٺا آهن نه، جي سائين. انهن کي جلدي سڏ ڪر جو سردار صاحب سڏيو ٿو جي سائين، جي. ته مان هنن جي روئي ڪرائي ڇڏيان. حاضر سائين مان سڏ. جلدي سڏ ڪرين بابا. حاضر بابا. سردار ۽ ڏس منهنجا ماڻهو به پڄي ويا ٿي ايٽ اي ٽائيم. اڃا جلسن ۾ ته ڌوم ڌمام ٿيندي. وڏو جلسو لڳندو سائين هتي. جلسا به هڻنداسين سائين هتي جلسو اچي سائين ماڻهو پڄي ويا آهن بابا سائين. واه واه اهڙا همت وارا ڪم ڏيکار نه جمعدار به. پڄي ويا. ويهه ته. اچو سائين ڇوڪرا اچو بابا سردار جو حڪم آ. حڪم سائين سڀ ووٽ توهان جا. مهرباني مهرباني بابا هي سردار چيگم خان آ. هي ووٽ سردار چيگم خان کي ڏيڻا آهن ۽ هن کي کٽائڻو آ انتخابي نشان چيگم آهي سڀ ننڍا وڏا ووٽ جيڪي به آهن ٻارهين بجي سردار صاحب کي ڏيڻا آهن هڪ ووٽ به نه کري اسان جو هي سردار دوست به آ ڀاء به آ ۽ اسان کي هن کي کٽائڻو ئي کٽائڻو آ بابا ٻڌي ڇڏيو نه. انشاء الله اسان ئي اليڪشن کٽنداسين. سردار جيگم خان زنده باد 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 خان زنده باد سردار جيگم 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 خان زنده باد. بابا هاڻي توهان وڃو، توهان جي وڏي وڏي مهرباني، توهان جا لک ٿورا، اهو انتخابي نشان ذهن ۾ هجيو، ٺيڪ آ بابا توهان جي وڏي وڏي مهرباني، مهرباني، مهرباني. اسان توهان کان اجازت وٺنداسين. ٻيو ڀلا هاڻي توهان جو کائڻ پيئڻ جو ڇا ڪجي، ڪهڙي خدمت ڪيون ٻي؟ بس بابا گهڻو کائي پي آيا آهيون. توهان دلجاء ڪيو، مان راجا خان جا ووٽ راڄ ڀاڳ سميت توهان جا. اهڙي سردار راجا خان، اهڙي سردار راجا خان. بلڪل. بابا هاڻي اجازت وٺون پٽ. وڏي مهرباني سائين.